پرچا اے مئے اسپیس نہ ایں نا کہ عبداللہ کستیں اسپیس ءَ جت و ادا کستیں گوشی عبیدہ اسپیکر بدے، این بی ءَ بدے، براہگ ءَ مدے کہ براہگ ءَ کستیں چونکہ فین فالوئنگ ایں، چوش نہ ایں۔ آ ساری ہوم ورک کناں، آ سجیں چیزاں چاراں و آ ہما کستیں لوٹ و ریکوائرمنٹانی حساب ءَ چیزاں دیما براں۔ وقتی کہ تو آہانی دیما چوشیں اندازہ ءَ گپ کنے، آ گڑا چہ تو یقین نہ باں۔ اے چیز ما اشکتہ، ما سرپد بوتگیں کہ اے وڑیں چیزے بوتہ۔ نام ءَ نہ گراں کہ کئے کتہ، کئے نہ کتہ، ہرچی کہ بوتہ و گوستہ شتہ۔ بوت کنت دیمتر انچیں ٹائمے ات کہ نام گرکائی ءِ ضرورت بو، مردم نام ہوں گپت کن۔ بلے مئے رویہ پدا انچوش انت کہ ما نام نہ گریں، محتاطیں اندازے ءَ گپ کنیں و مردم کستیں چو ما I S I ءِ ذہنیت ءِ حساب ءَ آیاں کہ دستش برسیں و ایگو ڈالش مئے رند ءَ راہ داتگ کہ شما تنقید کنے، تنقید منع ایں، ممنوع ایں بلوچ سیاست ءِ توکا۔ ما یک حدے ءَ تک ہمے گپ ءِ منوگراں کہ آ چیزانی کہ ضرورت ایں، آہاں ما کنگ ءَ نہ ایں یا آ ریسورسز مئے کرا اویلیبل نہ آں یا آ ٹیکنیک مئے کرا اویلیبل نہ آں۔ ہمیشانی وجہ ءَ چہ ما کستیں بازیں کساسے ءَ چہ چوشیں چیزاں پش کپتگیں۔ یک وا بلاہیں مسئلہ ایشیں۔ دومی پدا بلاہیں مسئلہ ہما من نہ کشتہ ہلار نہ ایں والا قصہ ایں۔ نوں فرض کن، ہمے you N اے کستیں سیشن کہ باں، ہمیشانی توکا تو کمکے مثال ءَ بزور نا۔ فرض کن منیر مینگل یک کستیں دکانوکے پچ کتا نشتہ کہ واجہ ما و بلوچ وائس ایسوسی ایشنی منا ہست و فلانے ہست و ما و کستیں ہیومن رائٹس وائلیشن و انفورسڈ ڈسپیئرنسزانی سرا کارایاں۔ یک نیمگی ءَ کستیں یک دگہ دکانوکے پچیں، ہمے وڑیں آئی ءَ را ہم نریٹیو و نعرہ گونیں، یک نیمگی ءَ یک سیلف پروکلیمڈ پرائم منسٹرے ہم ہمدا ہمے دمک و دیاراں یلہ ایں گوں، یک ایچ آر سی بی اے، یک بی ایچ آر سی اے، یک پتہ نی چی اے، یک چی اے۔ گپ درستانی یکیں آں۔ درہا مردمی ءَ را اپروچ کناں یا ادارہ ءَ اپروچ کناں، ہمے گوشن کہ واجہ مئے مسئلہ بلوچستان ایں۔ بلے یکے رو گوشی 10,000 گار، یکے رو گوشی 12,000 گار، یکے رو گوشی 12,500 گار، یکے رو گوشی 13,000 گار۔ پدا کئی کرا چچو ڈاکومنٹیشن، چچو کستیں چوشیں ڈیٹا ہست کہ آہانی بنیاد ءَ تو وتی کیس ءَ پریزنٹیبل کت بکنے۔ منی خیال ءَ یک بلوچ تنظیمے کرا تنگے تک چوشیں ڈیٹا نیست ایں۔ اور وقتی کہ تئی کرا ڈیٹا موجود نہ آں، تئی کرا ہما سامان، ریسورس اویلیبل نہ آں کہ آئی بنیاد ءَ تو یک مردمی اٹینشن ءَ وتی کرا سیک کت بکنے، آئی اٹینشن ءَ وتی نیمگ ءَ کشت کت بکنے، آ وقت ءَ تک تو روئے، اولی سرا بوت کن ترا گوش بداری اور چیزے حد ءَ تک انٹرسٹ بزوری کہ ما مزید ترا بایدیں گوش بداراں۔ بلے یک دو سیشن کہ تو آئی گوما کنے، آئی ءَ را اے اندازہ بی کہ تو ٹائم ءَ منی ءَ ویسٹ کنگ ءَ ئے، تو ویسٹ آف ٹائم ئے۔ ایشی وجہ ءَ چہ آ نہ صرف تئی گوشدارگ ءَ بند کن، بلکیں اے سرحال ءَ یا اے سبجیکٹ ءِ سرا ہرچ گپ کنوکے کہ آئی کرا برو، آ آئی ءَ را پدا ہما کیٹیگری ءَ زوری، پرچہ یک امپریشنے سیٹ بی۔ ما باید ہمیش ایں، وقتے کہ وتی کارے بندات کنیں، آئی سرا ہوم ورکے بکنیں۔ مئے کرا ہوم ورک ءَ چہ گیش مقابلہ بازی یک رجحانے موجود ایں۔ فرض کن ما یک کارے کو، آ کموکے دیما آتک، میڈیا ءَ آتک، و یک کستیں چشیں نریٹیوے یا اوپینینے جوڑ بو کہ واجہ اے کارے چشیں بوتا، گڑا عبید ءَ پورا ایشی سرا کموکے چو تکلیف بی کہ یار منی نام پرچا مان نہ ایں گوں، آئی نام اے حوالہ ءَ گرگ بوگا ایں۔ گڑا من کستیں مطلب اش ایں کہ روان و دمبا کپان و ہمودا کستیں چست و ایر کنان و بگر بدار کنان۔ اے مینٹیلٹی یا اے وڑیں طریقہ کار کہ ہستاں، اے تئی کار ءَ نزور کناں۔ مقابلہ بازی ءِ کہ استیں ہمے رجحان بایدیں ختم بہ بی۔ و تا وقتے کہ ما اے رویہ ختم نہ کنیں، منی خیال ءَ ما وتی کہ استیں گوشداروکاں کمتر کنان کنیں۔ ما باز رندا دیوانانی تہا نشتگیں، پرز کن اسپیس یا مردمی ءِ کرا، ما ہمے اشکتا واجہ ای میل بلکے۔ نوں ما کہ استیں، مطلب، بلوچ ءِ حوالہ ءَ مارا جذبات ہستاں۔ نوں من ءَ ای میل لکھگی ایں، من ءَ ای میل ءِ توکا چے لکھگی ایں، آ کہ استیں چے اندازہ تک انفارمیٹیو کنگی ایں، چچو آئی توکا کہ استیں منی کرا ڈیٹا مان کنگی ایں، چچو کہ استیں اسٹیٹسٹکس منا ہوار کنگی آں، اسٹیٹسٹکسانی واسطہ منا چونیں چونیں ریفرنس دیگی ایں، چوشیں منی کرا ہچ وڑیں ہوم ورک نی۔ بس ای میل ایڈریسے منی کرا رست۔ باز رندا گروپانی توکا باقاعدہ ای میل ایڈریس شنگ کنگ بوتگاں کہ واجہ اے یونائیٹڈ نیشن ءِ پلاں ادارہ ءِ پلاں سربراہ ای میل ایڈریس، ایشرا ای میل بلکے۔ تو یک ای میلے من لکھے، یکے ایس بلوچ لکھے، یکے اشفاق لکھے، یکے عبید لکھے، یکے سرجو لکھے۔ نوں اے درستانی توکا و شرتریں ای میل کہ آئی توکا انفارمیشن ماں، آئی توکا اسٹیٹسٹکس ماں، آئی توکا ڈیٹا ماں، آئی توکا ریفرنس ماں، آ واجہ سرجوئی ایں۔ بلے چو کہ واجہ سرجوئی ای میل ہمدا درمیان ءَ کپت و گار بو، گڑا آ ای میل ءِ جند وانگ نہ بی بوت کن۔ اور اولی اولی ای میل پرز کن منی ایں کہ آئی توکا نہ سرے پرے، نہ دمبے پرے، نہ کشے، نہ پہناتے۔ آ ہمیشی ءَ وانی، چاری بھئی درہا ہمے یکیں سبجیکٹ ئیگ ایں، اے درو بکواس ایں، ما ایشی واسطہ ٹائم ویسٹ نہ کناں۔ اے چیز باید ہمیشی ما گرودارش بکنیں۔ اے کار ادارہانی آں، او ادارہ ریسپانسبلٹی یا ذمہ داری بدیاں کہ واجہ اے کہ استیں مطلب کاریں، اے تئی کہ استیں مردماں، اے ترا اے کہ استیں ڈیٹا دیاں، اے ترا اے حوالہ کمک کناں، اے ترا اے حوالہ کمک کناں، او تو کہ استیں اے چیزا دیما ببر، گڑا آ شریں وڑی ءَ دیمروی کاں۔ بلے اے وڑا کہ ما ہر یکے کہ پاد کائیں و شروع بیں کہ ما زہم جنیں، منی خیال ءَ اے ہما کل انگریزانی گپے گا، it doesn't serve the purpose۔ بلکیں مشکلات کاری، نیتانی سرا کسی ءَ شک نے۔ ہر کس کوشش کنگا ایں کہ ما شریں کارے بکناں۔ بلے آ شریں کار ہرابی ءِ نیمگا رو، مارا آئی ءِ احساس بھی نہ بی۔ ما اے زانگا بھی نہ بیں کہ مئے وجہ ءَ چہ اے کار ہراب بوگا ایں۔ ما باز برا ادا ہمے اسپیس ءِ توکا اشکتا کہ پلانی، پلان ادارہ ءَ کہ استیں چوشیں پلانیں ای میل بکنے، خط بلکے، لیٹرنگ بکنے۔ ما مدام وتی سرکلانی توکا ہم ہمے گپ جتا کہ مارا باید ہمشیں مختلفیں ٹیم بہ بی۔ ادا ویسٹ ءَ اسپیشلی ادا گروپ آں مختلف آں، آ کہ استیں مختلفیں فیلڈانی سرا کار آں۔ فرض کن یکے انوائرمنٹ ءِ سرا کار آں، یکے ہیومن رائٹس ءِ سرا کار آں، یکے ڈیموکریسی ءِ سرا کار آں، یکے کہ استیں جنگ ءِ، ہما جنگ باقاعدہ آنی خلاف ءَ کار آں۔ حالانکہ جرمنی ءِ یک بلاہیں اکنامی ءِ، آئی معیشت ءِ سپورٹ ءِ ویپن ایکسپورٹ ءِ سرا چلگا ایں۔ بلے ادا گروپ ہستاں کہ آ ویپن ایکسپورٹ ءِ خلاف ءَ کار کنگا آں۔ پاکستان ءَ جرمنی ءِ ویپن روگا آں۔ تئی کرا یک انچیں گروپے بہ بی کہ آ صرف اور صرف ہمے چیز ءِ سرا فوکس بکن، ہمے ادارہاں در بگیجی، ہمے ٹیماں در بگیجی، ہمے گروپاں در بگیجی، او درگیجگ ءِ ہمراہی ءَ صرف زبانی مرو گپ مجن۔ ایشی سرا باقاعدہ ریسرچ بہ بی، ڈاکومنٹیشن بہ بی، پیپر ورک کنگ بہ بی، او یک استیں جامعیں شریں ریٹن چیزے تیار کنگ بہ بی، تو اے گروپ ءِ گوما کوآرڈینیشن ءِ ہمراہی ءَ اے سجیں چیز سبمٹ کنگ بہ بن کہ واجہ پاکستان ایش و ایش و ایش و ایش و اے کاراں کنگا ایں۔ او اے کار کہ بوگا آں، ایشانی توکا اے ویپن ایکسپورٹ ءِ کردار ایشیں، اے کستیں اندازہ تک ما کستیں شمے اے مسئلہ ءِ سرا اثر انداز بوگا ایں وغیرہ وغیرہ وغیرہ۔ ادا فری میڈیا یا فری پریس ءِ گروپ ہستاں کہ آ پارٹیکولرلی ہمے چیز ءِ سرا فوکس کناں۔ تو وقتی کہ بلوچستان ءَ وتی کستیں چم و نظر ءَ کارے اور اے بابت ءَ چارے و پدا آکوپائیڈ بلوچستان ءَ چارے، گڑا تو صحافیاں حساب کن کہ چچو صحافی پاکستانی فوج ءَ جتا۔ اگاں پرس کن رزاق گلی نام ءَ تو گرے یا پرس کن رزاق سربازی ءِ نام ءَ تو گرے، اے و انچیں مردم بوتگاں کہ اے سیاست ءَ گوں ہمگرنچ بوتگاں۔ ایشانی وابستگی سیاسی حوالہ ءَ گوں آزادی پسند تنظیماں یا پارٹیاں بوتہ، بلے دگہ چچو انچیں صحافیاں کہ آہانا ہچ اے وڑیں نزیکی نہ بوتہ، آ صرف اور صرف ہمے واسطہ ٹارگٹ کنگ بوتگاں کہ میڈیا ءِ رپورٹنگ ءَ چوشیں بلوچستان ءِ بابت ءَ ڈن ءَ در مئے۔ میڈیا ءِ سائلنس کنگ ءِ، زبان بندی ءِ کنگ ءِ واسطہ اے پاکستانی پالیسی بوتہ۔ تو ہاں، یک گروپے تو ٹہینے، ہمے گروپ ءَ گوں کار کن۔ انوائرمنٹلسٹ ہستاں، پاکستان مقبوضہ بلوچستان ءِ توکا چونیں چونیں کار کنگا ایں کہ آ تئی انوائرمنٹ ءَ ڈسٹرب کنگا ایں، تئی انوائرمنٹ ءَ خراب کنگا ایں۔ آئی حوالہ تو کستیں شریں چیزے جوڑ کنے، ڈاکومنٹے جوڑ کنے، سجیں فیکٹس فگراں درگیجے۔ میرین لائف چچو حد تک ڈسٹرب بوگا ایں، ایکو سسٹم چچو حد تک ڈسٹرب بوگا ایں، اودا واٹر لیول چونیں، آئی وجہ چی بوگا ایں، یا پرس کن کستیں 28 مئی 1998 ءِ مسئلہ یک بلاہیں مسئلہ اے، آئی ءَ ہم تو ہائی لائٹ کنے۔ اے سجیں چیزاں تو گوں آ گروپ ءَ دیئے و آ گروپ ءِ کار بھی صرف ہمے کہ آ گوں ہمے چیزاں کوآرڈینیٹ کن۔ ہیومن رائٹس ءِ حوالہ ءَ کار کنوکیں سک باز ادارہ ہستاں، سک باز گروپس ہستاں۔ ادارہانی ہمراہی ءَ ادا ہنچیں گروپ ہستاں کہ آہانا چوشیں نام پر نے، ایمنسٹی انٹرنیشنل و ہیومن رائٹس واچ وغیرہ وغیرہ، بلے آ ہم ہیومن رائٹس ءِ سرا کارا ہاں۔ تئی کرا یک اگاں انچیں گروپے بی کہ ہیومن رائٹس ءِ سرا پارٹیکولرلی کار بکن، گڑا آ بلوچستان ءَ چہ ڈیٹا در بگیجی، ڈیٹا جمع بکن، آ ڈیٹا اسٹیٹسٹکس آنی بنیاد ءَ بباں، ہوائی فائرنگ مباں کہ 60,000 گار، 70,000 گار، بلے آہانی ہچ وڑیں ڈیٹیل ہی نی۔ ما وت ای کستیں لسٹ چارتگاں، اے لسٹانی توکا بازیں ریپیٹڈ نام ہستاں، یکیں نامے بلکن سے جاگہ مانیں۔ و بازیں ہنچیں ہم ماناں کہ آ مردم یلہ بوتگاں، بلے نام تنگتک ہنگتا انفورس ڈس اپیئرڈ لسٹ تہا شامل انگو۔ تئی اگاں یک چوشیں چیزے گرگ بہ بی، تو غلطی سرا بکنے، اے نہیں کہ تو جان بوجھ کے کتا، تو غلطی سرا اے وڑیں چیزے بکنے، تئی کریڈیبلٹی ختم بی۔ ادا ادارہ کہ کار کناں، ایشانی کرا کریڈیبلٹی سکیں بلائیں اہمیں چیزے۔ او مئے کرا کریڈیبلٹی ہچ مطلب حیثیت نہیں، اہمیت نہیں۔ فرض کن، ما ہمے ٹویٹر و سوشل میڈیا نشتگیں، برے برے انچیں فیکیں گپے در کینا۔ نو ریسنٹلی در اتکگا یکے کہ جنکوئی پوٹو اتکگا کہ وجہ نوشکیا چہ پیلٹے و اولی پیلٹے تو فلانا فلانا، ایشی بھئی پوٹو سجیں سوشل میڈیا بڈا بوتاں، وائرل بوتاں، بگر بدار بو، حالانکہ دروگیا۔ اے ریسنٹ واقعہ ءَ پہ واسطہ من اشی مثال ءَ دیگا۔ تو بلوچ سیاست ءَ یا بلوچ تحریک ءَ یا بلوچ ءِ حوالہ ءَ اے وڑیں سکیں بازیں مسئلہ مسائل ہستاں کہ آہانی نشاندہی کنگ بوت کت کن کہ آئی ءَ تو ویریفائی کنے ترا اندازہ بی کہ دروگے۔ فرض کن یک زمانگے ءَ یک ہیلی کاپٹرے پیش دارگا کہ برز ءَ بال ایں اور اے تقریباً ہمے تمپ ءَ گوں ہمے نیمگ ءَ چی ءَ پدا جہلا سرمچاراں نشتگاں، جنگا آں، تیر و بگر بدار و پدا کموکے ءَ بعد کستیں ہمے ہیلی کاپٹر آس لگیت و دوتا دیان ءَ رو۔ کموکے ءَ بعد کستیں پدا دگہ ویڈیو اے کہ ہیلی کاپٹر کپی۔ پدا اشی سرا کستیں وقت کہ چارہ و چی بو، ہمے در اتک کہ اے ہیلی کاپٹر سیریا ءَ جاگہے ءَ کستیں کریش بوتہ، جبکہ اشی ءَ را ہنچو ایڈٹ کتگا تو بلوچستان ءِ جوڑ کنگ ءِ کوشش بوتگا۔ اے ہنچیں چیزاں کہ اے تئی کیس ءَ کمزور کناں۔ تو وقتی کہ رپورٹنگ کنے، گڑا تو تئی پوریں کوشش ہمے بہ بی کہ تئی رپورٹنگ ءِ توکا یک ایگزیجریشنے مان مہ بی، یک دروگے مان مہ بی، یک زیادہی مان مہ بی، یک بڑھا چڑھا کے پیش کنگے مان مہ بی۔ مردم گاریں پنچاں، گڑا تئی کرا پنچے ہی ڈیٹا بہ بی۔ اے نہیں کہ تو گشے 20,000 آں۔ پرچا کہ تو ہما پنچیناں ہیومن رائٹس ءِ حوالہ اگاں تو بچارے، انفورسڈ ڈس اپیئرنس انٹرنیشنلی ریکگنائزڈ کرائم ءِ، جرم ءِ انسانیت ءِ خلاف ءَ۔ تو اگاں ہم پنچینانی ڈیٹا ہاں ہم شریں وڑی ءَ جمع بکنے و شریں طریقہ ءَ کستیں ببرے پیش بکنے ادارہانی دیما، آ ادارہ پابند انت کہ ایشی سر ایکشن بزوراں، پاکستان ءَ را جواب دہ بکناں۔ بلے مئے کرا کستیں ما 20,000 ءِ ہم گپ ءَ کنیں، مطلب 15 مردم انچیں ہا کہ من زانانش گاراں، پرسنلی زانانش، اے نہ کہ نام اش کتگاں، سوشل میڈیا فوٹو دیتگاں۔ انچیں مردم کہ آہانی گوما منی نند و نیادے، دیوانے، گپے، رپے، مجلسے، چیزے بوتا۔ گڑا ضرور بلوچستان ءَ لازم کسی نہ کسی اے وڑی نہ وڑی ءَ یک تعلقے، یک رابطہ، یک کنٹیکٹے انچیں بوت کت کن کہ آہی بنیاد ءَ تو شریں اے وڑیں رپورٹے جوڑ کت بکنے۔ بلوچستان ءَ مردم تئی موجود اَں، تئی گوں رابطہ ہم تہا اَں۔ آ کستیں اودا علاقہ ءِ توکا نشتگاں، آشی رپورٹنگاں شریں وڑی ءَ بکناں، ڈیٹیلاں جمع بکناں۔ اے وڑیں کارانی سرا چو زیادہ من چارتا اہمیت نہ۔ اے وقتی کہ ہمے پروگرام شروع بوتاں، گڑا ایشی پدا وتی کستے ہمے چیز ءَ را دیما برگ شروع کو۔ گڑا بازیں مردم گڑا گپ ہما کہ بلوچستان ءَ را یا مردم اودا گڑا آیانی توکا فرض کن یک I T ایکسپرٹے، یک ڈپلومیٹے، یک لائرے اودا شو، باقی ایدگہ کہ استیں فیلڈانی مردم ایدگہ جاگہاں بہراں۔ پدا اے وت ما وتا یک جاگہ کار کنگ ءِ واسطہ تیار نہ آں، یک جاگہ بوگ ءِ واسطہ تیار نہ آں۔ نوں اے وڑیں سچویشن ءِ توکا تئی ڈپلومیسی منی نزیکا آ وڑا افیکٹو بوت کت نہ کن۔ فی الحال ما ہمینچو تک گوشگ لوٹ، من گوش داراں گوں سنگت گپ بکناں، من ضرور دیما ترا ہمراہداری کناں گوں۔ منتواراں کہ شما دیر تک من برداشت کو، گوش داشتگے گپ من نہ جناں کہ منی گوش دارگا چہ گیش برداشت کنگیں۔ بلے منتواراں کہ شما من برداشت کو۔ منتوار ممتاز جان۔ واجہ مہراب سرجو، اگر تو برزا آتکنے کماش تئی گوں جستے کہ ہستا، او عبید یا دومی سنگت اگر جواب دات کن۔ پچے اے کہ چونکہ ممتاز ءَ گوشت، اے بازیں ما دومی سنگت ءَ ہم اش کت، ممتاز ءَ بخیر بگوڑی ءَ گوشت کہ اکر اے کماستیں ریزولوشن اہمیت ءَ نداری، چو ٹائم پاسے ءَ۔ یک دومی سنگتے گوشت کہ ہما وخت ءَ اتکگ، ہما وخت پاکستان و یو ایس ءِ ریلیشن برابر بیتاں و یک طورے ءَ دھمکی حساب ءَ اتکگ۔ ایشی چکا راستی ایں، چکا نہ ایں؟ سنگت کسے چہ برز ہاں دات کن کہ وہ نہ۔ ما اشفاق جان چون ہمے گوشگ لوٹے، ما ٹائم پاس لفظ کارمرز کو، ما ایشی ڈیٹیل ءَ پدا نہ شتاں۔ اصل گپ ہمیش ایں کہ ہما بلیک میلنگ یا اے۔ انچو کہ انوں پرز کن انڈیا الیکشن بوگا، یک بری پدا انڈیا ءِ کستیں پولیٹیکل سرکلانی توکا بلوچ ءِ بابت ءَ گپ و رپ بوگ شروع بوگا ایں تو بلوچستان و ایدگہ و آدگہ و ما زانیں کستیں آنی الیکشن کیمپین ءِ حصہ اے۔ اے ہمے وڑیں کستیں اودا ہم پولیٹیکل مسئلہ ای امریکہ آہاں ای کار کو بوت کن سیریس ببوتیناں، پرچہ شاں بازیں مردمانی گوما نند و نیاد کو، ما ترا انچو کہ ساری وتی گپانی توکا کو، نند و نیاد شاں بازیں مردمانی گوما کتا۔ بلے پدا نوں مئے کرا رویہ ہمیش ایں کہ منی کرا یکے کہ موشاں عبیدی کرا مرو، عبیدی کرا یکے کہ گوشی سرجوئی کرا مرو۔ اے کستیں بازیں جاگہی ءَ کاراں ہراب کن، ہوشی ہراب کتگاں۔ منتوار۔ منتوار ممتاز جان۔ جی سنگت عبید، گڑا اے حوالہ چو تو سرنگ یا گپ بازیں گیشینتگ۔ آیا مثال احتجاجاں یا دومی سیمی شے، اے ہم تو گوشے کہ اکر اثر انداز نیاں و باید یک ہمے شریں پروگرامے دیما بیاراں، یک لیڈرے بیاراں۔ ایشی نیمگ بلوچ چتو کار کناں؟ پچے اے کہ شما سنگت ءَ گپ کہ ساری ءَ دیم آرتاں کہ وقتے انٹرنیشنل کمیونٹی ءَ وڑ نہ وڑے ءَ تئی گوں حال احوال کنگ ءِ کوشش کو، تو سک امیچور ءَ، تئی رویہ امیچور ءَ نہ، تئی رویہ ہما یک بچکانہ، یک چکی رویہ ءَ۔ آیا ایشی اے رویہ شما مرچی تو چی گندگ، مرچی چیزے ما ہیل گپت یا اکر وقت پدا ما چیزے پختہ بیتگ کہ مرچی اگر مئے گوں یک ہما انٹرنیشنل قوتے یا چیزے ملک مئے مخلوق گوں ڈپلومیسی کنگا لوٹاں یا رابطہ کنگا لوٹاں، ما، مئے ہما جواب پختگی گوں بیاں یا مئے پدا ہمائی رویہ بی کہ ہما 2012 یا شش پدا ہما چیز سنگت مثال داتگاں۔ ہمے وڑ باں۔ جی سنگت عبید جان، اگر اے رویہ چون ختم باں، اگر ما کوشش چو چی ہمے وڑ چیزے ما کنیں کہ اے رویہ مئے جند ختم باں۔ شر اتحاد نیاما نہ برویں یا دومی سیمی نیاما نہ برویں، ہنچیں چیزے بی کہ اے رویہ کم از کم ختم باں۔ و ڈنی دنیا کم از کم مئے ہمے گپا یا مئے چکا باور یک بیاری کہ یک ہمے سیریسیں مردماں کہ ایشی گوما گپ جت کنیں و وتی گپا سرا اوشتاں۔ منتوار سنگت اشفاق، تئی آواز پورو دگہ کستیں سیارچی چہ پیداکیں، سگنل تئی چو، تئی سگنل، راڈار سگنل کستیں، آواز شر نہ، من کلیئر شری سرا تئی سوال جندا من مرکزی ہم پوائنٹ ہم سرپد بیگا نہ۔ پرچہ کہ تئی آواز سگنل شر نہ، من نہ تئی سنگتانی کرا شر نہ، شر نہ۔ بلے منی اندازہ اشیں کہ تو بی این ایم یا کہ ایدگہ پارٹیانی گپا۔ نہ، نی توار منی شر، چو پچ بی این ایم من لٹے وارا نہ چو کم۔ توار منی ہستے نی، اگر بجن، نی الگ الگ دگہ پی ٹی تواری ہستیں گو دگہ کسے ہما چیزی تئی آواز توکا ہمیں چنگا۔ شے تو چینج کن سسٹم۔ مخیا، ممتاز گپ جا آواز کلیئر ہے۔ تئی گپ آواز تو ہور دگہ الگ، یک توارے ہستیں، پورا سگنلی توارے، سگنلی۔ الغرض منی حالا تئی سوال ایشا کہ چی بی دیما پدا ریپیٹ کن پلیز، تو تی سوالک من شر سر شر کلیئر سرپد نہ بیت۔ شر بلکہ نی گند اگر توار صاف تو من سوال ایر کناں۔ ہاں، برابر، نی ہمے وڑا ہو، اے نی جوان، نی ہمے مختصر وتی سوال ہو۔ نہ، نہ، سوال ہمیشہ کہ تو سنگتانی ما گپ گوش داشتا، تو ہمیشہ انچو یک ما محسوس بیتگا کہ ساری یا وقت یا وڑ نہ وڑے انٹرنیشنل قوتاں یا چیز طاقت شمئے سنگتاں گوں رابطہ کنگ ءِ کوشش کو، تو مخلوق ءِ رویہ ہما کسے امیچور آ یا ہما کسے چکی رویہ آیا، ناپختہ رویہ آیا۔ آیا ما اکر سال پدا چیزے ہما وتی ہما کہن رویہ شیل گپت، کہ مرشی اگر ما گو یک قوت مئے مخلوق کو گپ جنگا لوٹی، اے ڈنا ہرچی کہ پارٹی ہستا، کہ مئے رویہ بدل با یا مئے رویہ ہمائی بچکانا با، ہمائی امیچور با۔ اگر امیچورٹی چی رنگ ختم بیت بی، کہ داں کہ مارا مخلوق کستیں، یک ہما، یک سیریس نوٹ یا زرت کاں آنچے، اے، یعنی آئے سرپد بی کہ اے مخلوق ہما سیریس مردم آ، ایشاں کو ما گپ جت کنے، و وتی ہما گپ سرا جکت کنا، چونیں کہ اے پدا ہما چکی حرکتاں کناں، ما یک دومی گوں جنگ کناں یا کسے وتی گپاں ہما رنگا دیما آرت نہ کناں۔ ما سرپد باں کہ صورتحال کہ پیسرا بیتا، ما 2012 بگر تا روچ مروچی ما گوشاں کنٹینیو کاں دیما، پرچا کہ ای لشکر کہ مئے دیما ایں، ای کسے وتی رویے توکا ہچ تبدیلی وتی نیاورتا۔ ای مزید پستی پشتی، پشتا روگا آیاں۔ ایشانی نیمگا ہچ چوشیں اپروچے مارا نظر نئیگیں، چوشیں نشانی اشارے کہ ای سجہیں قومی آزادی تحریک ءَ را یک قومی پیمانہ بچاری، چوشیں اشارہ نی، رویہ ہم ما نہ گندگا نا۔ او ہما پالیسی کہ فری بلوچستان موومنٹ ما بحیثیت ادنائیں ورکر، ہما آؤٹ لائن کہ فری بلوچستان موومنٹ لیڈرشپ ءَ کہ داتا، او یک روڈ میپ یا کسے تصوری، آئی مطابق کہ ما سوچیں فکر کنیں، آ ایش کہ بلوچ مئے کہ استیں رویہ بایدیں یک ذمہ داریں متبادل ریاستی قوت شکلا ببی۔ مئے لفظاں کارمرز کناں، شما کمو دلگوش کنے کہ مئے رویہ بایدیں متبادل، یک ذمہ داریں متبادل ریاستی قوتی پیما ببی۔ نو اے وڑا مئے اے کہ ما آیاں اپوزیشن گوشیں، دشمن گوشت نہ کنیں کہ پرچہ دشمن نہ، عام سیاسی کسیں، آ حق ہا پارٹی جدوجہد کنگ چنا میدان توکا، بلے ما آ توقع داریں کہ ای دیمے کسے اپوزیشن آ وتی کسے قومی ذمہ داری سرپد بی، سیریس بی، او اے لائن ءَ کئے ہما قسم ءَ ہما کہ گوشن کہ بھئی مئے رویہ بہ ہنی کہ ما غلام ایں، ما آزادی ءِ جہد ءَ کنگا ایں، گڑا آزادی ءِ جہد ءِ گٹ ایش ایں کہ تئی رویہ باید ذمہ داریں متبادل ریاستی قوتی شکل ءَ بہ بی۔ او ترا قومی تحریک ءِ کسیں تقاضا لوٹ تئی فیصلہ ڈکٹیٹ بکناں، تئی ہرچ فیصلے کہ تئی کت کنگ بی، آ تئی فیصلہ بایدیں قومی تحریک ءِ ضرورت، لوٹ، غرض ہما ڈکٹیٹ بکناں، نہ کہ تو وتی فقط پارٹی ءِ مفاداتانی ہاترا وتی کسیں فیصلہ قائم مشے یا اودا کسیں ڈکٹیٹ کنے۔ نو اے رویہ بنیاد سرا اے لشکر سرا مارا نوں ما گندگیں کہ امیت نی، پرچا ایشاں دراجیں مدتی ءَ کسے ما شاں گندگا ایں، ما تجربہ گوستگیں، ایشاں نفسیات ءَ گندگیں۔ او ای ہمے کسے سوچ توکاں کہ بس ما وتی پارٹی ءَ را پزور بکنیں۔ ای کسانیں ایشاں کسے یک چیزی برسی، انکریجمنٹ، چونکہ ہدایت تو ما گوستگیں شپ ہمے چیزے گوشتگا کہ ہدایت وڑے مردم آنگا کم و شانی ناما بگی، اوہو، بس ہمیشہ کہ عوامی نمائندگی یا عوامی کسے حمایت مارا ہمیشہ کسے رستا۔ گڑا درکا آئی کسے تعریف و چینا لگا، رندگیریا کنن تو آئی کسے بڈا براں۔ واجہ نمائندہ ہمے بیت۔ ایشی ءَ کہ است مئے لیڈر ءِ نام گپتا کہ کوہاں، گڑا بس ہمیش انت۔ پدا کہ است ہم پشومان، ای چوشیں چیزے باز چا کتا، او ای کہ است ہم پشومان ہم نہ با اے گپانی حوالہ۔ وتی رویہ پشت کنزی ہم نہ کناں۔ او دومی باقی بچتا کہ است فری بلوچستان موومنٹ لیڈرشپ ہیں یا کہ است قیادت ہیں، تنظیم وتی جند ہیں۔ ای وتی ہرچی ذمہ داری ہرچی ہستاں کنگا۔ دیما، او باقی کہ است ما ایدگہ چیز کہ درمیان پر دگہ لہتی ہستاں پارٹی او تنظیم کو راستہ۔ تنی وتی آ رویہ کہ ما بگندے کہ یک لائن راہے کہ آئی ءَ ما بار بار گوشتگ، ہم گوشاں کہ آ رویہ مثبتیں رویہ و قومی کہ استیں اپروچ ہیں۔ ایشی سرا آئیگی کس تیار نہیں۔ حالانکہ دنیا توکا شریں مثال ہست۔ وقتی کہ یک گاڑی کہ آلریڈی موجود ہیں، ترا ضرورت نہیں تو کہ است برے دگہ ویلی یا دگہ ٹائر ایجاد بکنے نا۔ ایجادات تو آلریڈی ہست نا۔ انگلش ءَ کہ است ہم بتلی ہستیں بابتا۔ We do not need to invent another wheel. تو ای حوالہ کہ است وت ہم کہ است ہچ، او کہ دگران کہ است تو ہمراہداری نہ کنے، دگرانی کہ است ٹانگ کشی تو کنگا ئے۔ او گوشاں، گڑا چرے وت تو یک کسے مثبتیں، یک پروگریسیں چیزی بیار دیما و پیش بدار، تو کسی تو تئی پروگریس رپورٹ چی؟ وت پروگریس رپورٹ ہم دیما آؤٹ نہ کنا۔ او دگرے ٹانگ کشیا کنگا۔ او باوجود اے گپا کہ اے لشکر چیچو سپورٹ رستا، شہ بنداتا شروعاتا چے۔ عوام ہم سپورٹ، بلے شانی لیڈرشپ ءِ کہ استیں تنگ نظری ہما انت تو ہما انت وتی سرا کہ استیں یک جاگہ اوشتاتگاں، دیما کنزت نہ کناں۔ قومی تحریک ءِ سجہیں ضرورت دراہ پش کپتگاں۔ تئی کہ استیں انسان حقوق ایریا ہیں، آ کہ استیں پروگریس کنگا نہیں۔ تئی میڈیا ءِ توکا کہ استیں دنیا عالمی حوالہ ہم کہ استیں سیریس حوالہ تئی بابت رپورٹنگ چو بیگا نہیں۔ تئی ڈپلومیسی ءِ کہ استیں میڈیا ہیں اودا، بزاں ایریا ہیں اودا کہ استیں ہچ پروگریس بیگا نہیں۔ قومی تحریک ءِ سیاسی پہلو ہیں، کرد ہیں، آ کہ استیں ولگج کنا بیتگ و درمیانہ کہ استیں انچو 20 سال ہیں، یک کوئی کہ استیں تو یک ماحول پیدا کتا، مخاصمت ہے، اپوزیشن ہے، مخالفت کنگے، آ کہ استیں ختم نہیں، برجا ہیں۔ او تئی کہ استیں عسکری میدان ہے، آ ہم ہمے وڑا کہ استیں پولرائزیشن، پرشت پروشے او کہ استیں الگ دگرگون ہے، ہر یکی وتی یک راہے گپتا، یک ڈائریکشن نیستیں، ہر یکی الگ یک استیں اپروچ و پالیسی و طریقہ کاری دیما روگ ءَ۔ تو ای صورتحال کہ استیں درو اتکگاں، او من ما نو نزاناں ما چتو کہ استیں اشاں بگوشیں، چتو سرپد بکنیں لشکرا۔ بلو بچک سرحال تو کہ ادا شما لکھتا، چون لکھتا، سنگت ممتازا باز لہت گپ جا، او لہت بابتا کہ چی کنا کنا بی، ما گوشاں دوستاں چی اول یہ کنا بی کہ لشکرا ما چتو سرپد بکنیں، کانونس بکنیں کہ بھئی تو وتی طریقہ کارا بدل کن، وتی رہبندا بدل کن، وتا کہ تو قومی تحریکا اے روگ کہ تو روگا نقصان ہے۔ او ایدگہ کسے لشکر تو وقت بیت کن کوشش کنگائے کہ من وقت بہا زیراں، ایدگہ لشکر درو کسے کارنر باں، ڈیلیٹ باں، ختم باں، عوامی کسے آہانی کسے بیس و بنیاد درو ختم بی۔ و من کسے وت سنگلیں کروس یک ٹانگ باں۔ قومی تحریک وارث و والی من باں، قومی تحریک کسے گڑا ما کامیاب کناں۔ ای من حالا ہما شیطان آپ کہ تو ای رندا کپتگے، ترا آپ اودا ہچ نہ رسی۔ بجائے اشیا، دنیا کسے ایدگہ قوما، مہذبیں قومانی طریقہ و راہبندانی بنیاد سرا ضرور اشیں کہ تو وتی ہما برتاؤ یا چی استیں سلوکی یا رفتارے آئی ءَ چینج بکن۔ نوں ما ممتاز ءَ گوں مشورہ، تپاک کناں، مارا ہنچی کمیٹی ٹہینگی کہ ما ایشان سرپد کنگ، سرپدی کمیٹی ٹہینگی۔ سنگتاں گوں شما ہمراہ، مزید سنگتی گپی چیزی کنگی بکن۔ منتوار۔ منتوار عبید جان۔ سنگتی ءَ را دومی کسی ءَ را اے ٹاپک سرا، یا اے سرحال سرا کسی ءَ را گپ جنگی ایں، باید ایں برزا بہ گپ جاں۔ اگر نہ جنگی ایں، پدا ما ممتاز و عبید اش گوشاں، اگر گپے است بگوشاں، تو پدا ٹاپک کم از کم ما بندیں۔ ممتاز ترا گپے است نا؟ منی خیال ءَ ممتاز چو گٹ ایں۔ من گٹ نہ، من وتی ہیڈ فون گوشاں۔ ہما ہیڈ فون کہ شما ساہ گپتگاں ہر وقتا شگان و پیگوش کنے کہ شر نہ، ہما موبائل ءَ چہ کمو دور تاں۔ پمشکا تئی توار سرا چو آ ٹیم بہ ٹیم پسہ دات کت نہ کو۔ ما وتی گپ جتاں تقریباً۔ نوں اگاں دیمتر ءَ سنگت گپ کناں، بوت کن ہما گپاں چہ گپے در بیت و ما پدا گپے جت کت بکنیں۔ منی خیال دیمتر ءَ چو اسپیکر کٹتگاں۔ عبداللہ جان، تو چے گوشے باریں؟ تو ہمدا ئے، وپتا ئے؟ منی خیال سنگت چو وپت۔ ما یار وہ ٹاپک ءَ ایشی کم از کم بندگ ءَ۔ نی چو ما دگہ نیمگ ءَ برواں جوان ایں۔ او سنگت نشتیں جالا، یکے بلوچ میڈیا نام ءَ سنگتے لائیو اسٹریم ءَ۔ سنگت تو وتی ہمے بند کن ات، باز جوان بی، پچے کہ ٹاپک نی چو سیریس نہ بی۔ پچے ہرچی کہ گپے است سنگت را وتی جتگا۔